جاوید، جاوید۔ جاوید۔ بیا، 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 کموشو بیا۔ بیا جلدی۔ بیا، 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 بیا۔ اڑے منا گیر نا۔ اگر کبھی کیمرہ منا لگائے نا۔ بیا، بیا، بیا۔ بیا، سیٹنگ کن۔ ٹھیک ہے یار، جتا ویڈیو جتا۔ جی، بلے گوشداروکاں انچو شما چارگ ءَ اتاں کہ گوادر اکسو تحریک ءَ مرچی زالبولانی یا بلاہیں کچی ءَ ریلی ءَ کشتا، شما پشتا گندگ ءَ کہ بلاہیں مچی ءَ گوادر ءِ تہا ادا زالبول در اتکاں وتی حقانی لوٹ ءِ واسطہ کہ ریلی کشے اکسو تحریک ءِ حمایت ءِ واسطہ مزنیں مچی ءَ شما گندگ ءَ مرچی پشتا بلاہیں مچی ءَ زالبولانی یک ریلی ءَ در اتکاں یا وتی حقانی لوٹ کنگ ءَ آئیں احتجاج ءِ بھرپور حمایت کنے۔ شما چارگ کنے گوادر ءِ یک یک حال ءَ دیاں کنے۔ گوادر ءِ اے زالبولانی مچی کہ شما چہ گندگ ءَ، گوادر میرین ڈرائیو ءَ اے وقت ءَ روان انت، ایشانی ہما کہ جاگہ داتا کہ میرین ڈرائیو ءَ روان کناں تاکہ جی ڈی اے پارک ءَ، ہمودا جی ڈی اے پارک ءَ اے اودا دھرنا دینت، اودا احتجاج کننت، وتی احتجاج ءَ ریکارڈ کناں۔ شما چارگ ءَ کہ مروچی گوادر ءِ زالبولانی بلاہیں کچ کساسے در اتکا وتی اے مولانا اکسو تحریک ءِ حمایت ءَ ادا گوادر میرین ڈرائیو ءَ دھرنا دیان ءَ روان ءَ دیم پہ جی ڈی اے پارک ءَ ہی منزل کہ ہمودا دھرنا انتظامیہ ءَ گوشگ کہ ہمودا روان جی ڈی اے پارک ءَ وتی دھرنا احتجاج ءَ ہمودا ریکارڈ کننت۔ اے وہدی دھرنا، اے وہدی زالبولانی ریلی گوادر میرین ڈرائیو ءَ چہ روان انت دیم پہ جی ڈی اے پارک ءِ نیما۔ مزنیں کچی ءَ چہ پوریں ڈسٹرکٹ ءَ چہ، پوریں ڈسٹرکٹ ءَ چہ زالبولانی بلاہیں کچی ریلی ءَ ہوار انت۔ حقانی لوٹ ءِ واسطہ نعرہ جنانا دیم پہ جی ڈی اے پارک ءِ نیما۔ شما چاراں کنے گوادر پوسٹ ءَ، ما شمارا یک یک رپورٹ دیاں کنے۔ گندگے کہ دھرنا گوادر حق دو تحریک ءِ دھرنا کہ ادا گوادر ءِ مقامی زالبولانی بلائیں کچے درتکا احتجاجی ریلی ءِ کشتے دھرنا ءِ سپورٹ ءِ واسطہ۔ شما گندگے ہمے گوشتا کہ بلائیں زالبولانی یک ریلی ءِ روان ایں، میرین ڈرائیو ءَ چی روگ ایں گوادر جی ڈی اے پارک ءَ کہ ہودا وتی دھرنا داں وتی مطالباتانی واسطہ، ہمے مطالبات کہ حق دو تحریک ءِ مطالباتانی آئین واسطہ احتجاج کن۔ جی گلیں چاروکاں، شما اے دمان ءَ چارگ ءَ کہ زالبولانی بلائیں مچی ریلی روان ایں، میرین ڈرائیو ءَ چی روگ ایں، جی ڈی اے پارک ءِ کرا کہ اودا اوشتی وتی دھرنا دنت۔ چاران کنے گوادر پوسٹ لائیو ءَ۔ گلیں گوشداروکاں، شما انچو چارگے کہ اے ریلی گوادر تہا زالبولانی ریلی وتی یادیگیں ریلی اچی مستریں ریلی ایں کہ گوادر تہا برجم بوتا۔ اے وڑیں ریلی تنی وہدی گوادر تہا اکریں مچی کساسیا گوں زالبولاں ہچبر نہ بیتا کہ مروچی مولانا ہدایت الرحمان قیادتا حق دو تحریک واسطہ بلاہیں کساسیا زالبول وتی لوگاں چی در اتکگاں و حق دو تحریک ہما کہ مطالباتاں، ہما کہ حقوقاں، ہمائنی ہاترا ہمائنی اظہار یکجہتی واسطہ بلاہیں کچیا زالبول در اتکگاں لوگا احتجاج کنانا میرین ڈرائیوا روانہ پہ دیم پہ جی ڈی اے پارک کہ اودا اے دھرنا دے، اودا احتجاج وتی ریکارڈ کنا۔ جی، شما چارگے گوادر پوسٹ لائیو۔ ما شما را دھرنا بابتا و اے ریلی بابتا یک یک وہدی حال احوالاں دیا کنے، چاراں کنے تو گوادر پوسٹ۔ جی گلیں چاروکاں، شما گندگے کہ اے ریلی اے دمانا یادگار شہید ءَ اتکا سر بوتا، دیم پہ روانے جی ڈی اے پارک ءَ۔ اے ریلی گوادر میرین ڈرائیو اول ءَ چہ شروع بیتا تا اے وہدی تنی وہدی رستہ یادگار شہید ءِ جاہ ءَ، دیم پہ جی ڈی اے پارک نیما روگے کہ اودا دھرنا دنتے، اودا احتجاج کنتے، اودا اشتراک کنتے۔ چاراں کنے گوادر پوسٹ ءَ۔ لیڈیز ریلی ہے۔ آیا دار، آیا دار کرو گیا۔ درستیں روشے۔ اے گونڈل، کمو دیما بیا، جالا پاد میا، بلے دیما برو گونڈل۔ اے دیما۔ جی گلیں گوشت چاروکاں، چو شما گندگے کہ دھرنا اے دمانی جی ڈی اے پارک کرا اتکا سر بیتا۔ او مزنیں کچیا ہزارانی تعدادا زالبول اے ریلی تہا ہوارا، وتی حقانی لوٹ ءِ خاطرا نعرہ جنگیا۔ اے قیادت حق دو تحریک ءِ قائد مولانا ہدایت الرحمان کنگے کہ آ اے وہدی جی ڈی اے پارک ءِ نزیک گورا اتکا ہمدا دھرنا دیگے۔ تو مزنیں کچیا ہزارانی تعداد ءَ زالبول، گوادر ءِ زالبول اے چکر ءَ اتکگاں، اے دھرنا ہوارا وتی حقانی لوٹ ءِ واسطہ نعرہ جنگیا۔ چو شمئے لائیو تہا گندگے کہ کساس کلومیٹر چی گیش زالبولانی ہمینچو مزنیں تعدادے اے میرین ڈرائیو ءَ جمع ایں، اے جی ڈی اے پارک نزیک ءَ ہمدا اتکا اوشتاتگ ءُ دھرنا دیگا۔ Hello, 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 hello. آواز آ گیا؟ اللہ کرے مرو نا، آدمی والا کنجر سے نبی آپ۔ آ روڈا مروتا، ہمدا نندا کنتا۔ صاحب تو بیا۔ اسٹیج سیکرٹری بیٹھے، اسٹیج سیکرٹری تمام مقرر کتا، اسٹیج سیکرٹری۔ اسٹیج سیکرٹری کہیں، اسٹیج سیکرٹری۔ اسٹیج سیکرٹری کہیں مقرر کتا، اسٹیج سیکرٹری۔ ہاں، جالا۔ زویا بلوچ، زویا۔ اسٹیج سیکرٹری کہیں مقرر بیتا، اسٹیج سیکرٹری۔ زویا بلوچ، زویا۔ اما ہمدا نندے، عالمہ مروے ہمدا نندتا۔ ہمدا نند تو آنے میں مروے۔ جال کا ٹرائیپوڈ۔ کمو انگا بس۔ کمو جال کا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کے بی پہ تلاوت بکا، کے بی۔ تلاوت قرآن پاک بگیں، خاموش بیتن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. صدق الله العظيم. بسم اللہ الرحمن الرحیم۔ حمد و ثنا اس باری تعالیٰ کی جس نے ہمیں شعور آگاہی سے نوازا، اور درود و سلام اس ہادی اعظم صلی اللہ علیہ وسلم پر جس نے ہمیں ظلم کے آگے ڈٹ کر کھڑا رہنے کا درس دیا۔ میں مجلس میں موجود تمام عزت ماتحت، بہادر، نڈر اور غیور خواتین کو تہہ دل سے سلام پیش کرتی ہوں، جو ظلم اور اپنی معاشی استحصال کے خلاف اپنے بنیادی حقوق کے لیے آج اپنے گھروں سے نکلے ہیں۔ آپ سب کا بہت شکریہ۔ اپنے پروگرام کا باقاعدہ آغاز کرنے کے لیے میں اسٹیج پہ دعوت دینا چاہتی ہوں الجوہر اسکول سے عائشہ اکبر کو کہ وہ تلاوت قرآن پاک کریں۔ آج کا ہمارا یہ جمی غفیر ٹاٹے مارتا پرجوش و پرعزم خواتین کی یہ ریلی پیغام ہے اقتدار کے ایوانوں میں بیٹھے ان مہذب لبادوں میں موجود غیر مہذب لوگوں کی، جنہوں نے ہماری سرزمین کو ہمارے لیے تنگ کی ہے، پر ہم بھی تیار ہیں لہو کا تیل چراغوں میں ڈالنے کے لیے۔ معزز حاضرین گرامی، میں دعوت دوں گی گوادر کے معروف و سیاسی سماجی کارکن، جماعت اسلامی حلقہ خواتین بلوچستان کے ناظمہ باجی سمیرہ صدیق کو کہ وہ آئیں، اپنے خیالات کا اظہار کریں۔ باجی سمیرہ۔ منی بازیں عزیزیں معززیں محترمیں مات و گواراں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، خاموش بئے، شما شری سرا گپا گوش دار تو بنندے۔ وتی جاگہ سرا مسرے، دیما میائے۔ دیم کالی کنگ بیتا میڈیا والانی واسطہ، اور شما وتی جاگہ سرا بنندے مسرے۔ اچھا، خاموش بیتا اور خاموشی سرا گپا گوشدار ہے۔ بنندے شری سرا۔ من سلام پیش کناں مولانا ہدایت الرحمان صاحب ءَ اور آئی پورے ٹیم ءَ کہ آ مئے حقوقانی واسطہ جد و جہد کنگ ءَ ایں۔ اللہ پاک ہمیشہ ایشاں دوئیں جہان ءَ کامیابی نصیب بکاں۔ مرچی ما شما ادا وتی قائد ءِ حکم ءَ چہ اتکگیں، ادا جمع بیتگیں۔ ظاہر ہے، یک مردمی واسطہ ما ہمے سمجھے جمع نہ بیتگیں، بلکہ ما درو وتی حقوقانی واسطہ جمع بیتگیں، ادا اتکگیں کہ مرچی مارا مئے حق دیگ نہ بیگ ءَ ایں۔ مئے پت و براتانی سرا دست چست کنگ بیگ ءَ ایں۔ ما کہ استیں انی اگاں ما بچاریں کہ کسے یک ٹیمے ورگ موا چنچو تکلیفی بزگی کاٹی، لیکن مرچی چنت ماہ بلکہ چنت سالے کہ بزگی کاٹگ ءَ ایں، شد و تنکی کاٹگ ءَ ایں، مارا مئے بنیادی حقوقاں چہ محروم کنگ بیتا۔ پمشکا مرچی ما کسانیں، مزنیں، نوجوان، بزرگ کہ آ پادانی نہ باں، آیانی حالت ما دیتگاں کہ لٹ گوں دیما ہیانا، انچو کہ ما راہ توکا ما اشکو کہ جنینی اگو کہ مرچی ما چکی نہیں، بس اللہ پاک مولانا سلامت بکا، مارا مئے حقوق برساں۔ مرچی ما ہمیشکا اتکگیں ادا درو حاضر بیتگیں کہ مارا مئے حقوق برساں۔ ما وتی مجاہدیں براتانی ساتھ ایں۔ ما بہادریں براتانی بہادریں گواریں۔ مرچی 15 روچے کہ نشتگاں مئے پت و برات، پہ بزگی کاٹگ ءَ مئے خاطرا کہ مارا وتی لوگ ءِ توکا سکون سرا وتی حق برساں۔ مرچی کہ استیں ما بحالت مجبوری کہ دنا در اتکگیں، اے ظالمیں بے حسیں حکمراناں ہچ نبی اشاں، ہچ وڑا مئے گپاں ہچ نہ کنگ ءَ۔ یعنی ہمے بہ سمجھے کہ اے معذوراں، اے لنگاں، اے کوراں، اے منڈاں، اے ہچ کت نہ کناں۔ یعنی اے یک مردمے کہ وقت معذورے، تمام صلاحیت چہ معذورے، آئی ءَ ہچ حق نے کہ آ سیٹے سرا بنندی۔ اے بزگیں غریبیں عوام کہ مرچی درتکا، اگر اے یک برے شمارا بددعائی بدیا، شما دوئیں جہان ءَ تباہ و برباد بیت۔ ظالماں، حالانکہ ما وتی چکانی دلانی توکا ایف سی ءِ، کوسٹ گارڈ ءِ، فوج ءِ، آرمی ءِ واسطہ، پولیس ءِ واسطہ مہر و محبت پیدا کرنے کوشش کرنے کہ گندے چکاں اشاں سلام بدیتا کہ مئے محافظاں، لیکن مئے ہمے چکانی دیما کہ مئے مردین تذلیل کنگ باں، مئے پت و برات بے عزت کنگ باں، یعنی شما مئے چکانی توکا وتی غلطیں سوچ ءُ غلطیں رویہ چہ غلطیں امید پیدا کنگ ءَ۔ غریب عوام ءِ واسطہ نوکری نہیں، لیکن اللہ پاک ءَ وتی گنجیں درا چہ مارا نوکری داتا۔ مارا بلوچستان کہ استیں مرچی معدنیات ءَ چہ مالا مال ایں۔ مارا اللہ پاک ءَ دریا داتا، اللہ پاک ءَ وت وتی گنجیں درا چہ مارا نوکری داتا۔ مارا شمئے نوکری ءِ ضرورت نہیں۔ مارا بلے کہ ما عزت ءِ گوما وتی دریا ءَ رویں، وتی دو وقت ءِ نان ءَ شری سرا وریں۔ شما مرچی مارا محتاج بنائیتا۔ شما مرچی مارا ایکدم محتاج بنائیتا کہ انچیں مردماں کہ آیاں وتی زندگی توکا کسی دیما دست دراج نہ کرتا، مرچی وتی ہر یکے دیما وتی دست دراج کنگ ءَ۔ مارا کہ استیں سکون سرا، عزت سرا بلے کہ ما وتی در مردم کہ استیں وتی دریا رواں، اور جو کسی تیل کاربار کنگے کہ استیں وتی تیل کاربار بکاں۔ اور کہ استیں شما مارا نوکری چہ محروم کتا، ما نوکری نہ لوٹے شما، لیکن مئے جو اللہ پاک داتگیں نوکری کہ آیانی سرا مارا کار کنگا عزت گوما بلے۔ اور مئے بنیادی حقوقا چہ مارا محروم کتا۔ یعنی خاص کر ما بلوچستان ءِ مردم بچاریں کہ مارا ہرچ وڑیں نعمت اللہ پاک ءَ داتا، ہرچ وڑیں سہولت داتا، لیکن اے ظالماں مرچی مارا مئے بنیادی حقوقاں چہ محروم کتا۔ مارا اللہ پاک ءَ آپ داتا، اے ظالماں مارا آپا چہ محروم کتا، مارا لائنا چہ محروم کتا، مارا نوکریاں چہ محروم کتا، دوائی کہ استیں دو نمبر ءَ گا، مارا علاجا چہ محروم کتا، مارا شریں وانگا چہ محروم کتا۔ اے ظالماں اللہ پاک نیست و نابود بکن۔ انسان۔ اے کہ ہستے بزگ وتی حق ءِ واسطہ آواز چست کتا۔ اے مرچی بیگواہ کتگ انت کجا؟ اشانی نام و نشان نی، پرچا وتی حق لوٹتگ؟ داچی ملک ءَ قانون نی، ملک ءَ عدالت نی کہ تو اشاں عدالت ءَ بیارے، اشاں پیش بکنے۔ لیکن اے ملک ءَ کوریں معذوریں نظامے چلگ ءَ، پمشکا کہ ہستے مردم بیگواہ کنگ بیگ ءَ اور کہ ہستے جنگ و کشگ و دور دیگ بیگ ءَ بے دردی سرا۔ نوجوانیں جنک کہ گوشتگ ما شمارا نوکری دئیں، کالج ءِ توکا زرتگ انت اور ٹیچنگ آیاں کتا وانیتا، مرچی 8 ماہ آیاں تنخواہ دئیگ نہ بیگ۔ باز افسوسی گپے کہ استادانی بھی قدر نہ بیگ اے ملک ءِ توکا۔ مئے لیڈراں کہ ہستے مارا مرچی چو لاوارثانی وڑا یل داتا، بلے الحمدللہ مارا لاوارث نہ ایں۔ اللہ پاک مئے حامی و ناصر، مارا مولانا ہدایت الرحمان وڑی برات اللہ پاک داتا۔ مرچی مئے ہمراہ داریا، بہادریں براتانی ہمراہیا، بہادریں گوار کہ درتکگاں کہ میدان ءِ توکا وتی حقوق حاصل کنگ ءِ واسطہ۔ مرچی ما شما ادا اتکگیں پرامن ریلی کشتا، احتجاج کنگا ایں وتی حقوقانی واسطہ کہ خاص کر مئے جو بنیادی حقوقاں چہ مارا محروم کنگ بیتا کہ مارا مئے حق دئیگ بہ باں، مئے مردینانی تذلیل کنگ مہ بی، مسنگ پرسن آرگ بہ باں اور عدالت ءَ پیش کنگ بہ باں اور خاص کر منشیات ختم بہ بی کہ ایشاں نوجوان تباہ و برباد کتگ۔ منشیات ختم کنگ بہ بی۔ اے اسکولانی توکا ما جست کنیں، نیما نیم چکے پت کہ ہستے کارا نہیں، چکا ما جست کنیں چیا کارا نہیں، شی مئے پت منشیات کا، تے پت نشہ کا، برات منشیات شکارا۔ مردین تقریباً گوادر توکا بچارے تو نیما نیم منشیات نیما شتانی زندگی تباہ و برباد کئے۔ اللہ پاک شمارا تباہ و برباد بکنے۔ مرچی باز انچیں بزگیں مات و گوار ہستاں کہ انتہائی کہ آ شت کت نہ کناں، بی پی ءِ مریضاں، شوگر ءِ مریضاں، بلڈ پریشر ءِ مریضاں، آ کہ ہستے دل ءِ مریضاں، انچیں دل ءِ مریضاں سوبی منا ریکویسٹ کو باجی، من قدم جت کت نہ کناں، لیکن من شمئے ساتھ آں کہ من وترا کارا پارکا تک انشاءاللہ رسیناں۔ مولانا ہدایت الرحمان صاحب، ما ہمیشہ تو مارا توار پہ کنے، ما تئی واسطہ حاضر ایں۔ انچو کہ مئے برات وتی جان ءَ قربان کنگا تیار آں، مرچی ما مات و گوار بھی تئی واسطہ وتی جان ءَ قربان کنگا تیار ایں۔ مرچی بچارے، اے معذوریں مئے لیڈر کجا آں؟ شما چی کتا منی مات و گوارا؟ مرچی منا شمے سرا گریوگ کئے کہ شما معذوریں لیڈر چنتا۔ آ شمے واسطہ ہچ کت نہ کناں۔ عبرت کنے، سبق زیرے، معافی لوٹے، اللہ پاک را رجوع الی اللہ بکنے۔ مرچی مئے گناہ بدولت مارا سزا، مئے حقا چہ محرومی رسگئی۔ اللہ کرا معافی لوٹے، رجوع الی اللہ کنے، اللہ کرا فریاد کنے، اللہ پاک کہ مئے گما غلطی بیتا، ما گناہ کتا، ما غلطی حکمرانی انتخاب کتا۔ اے اللہ، ما توبہ کنی، ما رجوع کنی، ما معافی لوٹی۔ اے اللہ، مارا نیکی حکمران نصیب بکا۔ بانگ پہ گئی، بالکل خاموشی ہے، خاموشی اختیار کنے شنے۔ اللہ پاک مارا شمارے دعائیں گپانی سر عمل کنگے توفیق دے۔ چوک ءَ اقبال حاجی مراگش کو، مجیب اکبر زانے چی گوشگا چوک توکا؟ گوشی نہ مردم درکے در آیا آ گیا۔ جی گلیں گوشداروکاں، گلیں چاروکاں، شما گندگئے گوادر جی ڈی اے کرا میرین ڈرائیو ءَ بزاں مئے گوادر زالبولانی مزنیں کچی ءَ ہزارانی تعداد ءَ یک ریلی ءَ در اتکا کہ وتی حقانی لوٹ ءَ مولانا ہدایت الرحمان ءِ قیادت ءَ ریلی ءَ در اتکا کہ وتی حقانی لوٹ ءَ دھرنا دئیگ ءَ گوادر جی ڈی اے کرا۔ ما وتی درست حق ءِ واسطہ مرچی در اتکگیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما اے ٹائم ءَ شما گندگ ءَ ات، دوئیں گورنمنٹ ءَ شما گوشتگ غریب، لاچار، درست، ما اشاں ڈڈیں، بلے انشاءاللہ انچیں انچیں روچے کہ اللہ تعالی مئے سرا بھی نیکی روچا نازل کا۔ بلے مرچی مئے تعداد ءَ جنینانی کرا چار کہ مولانا ہدایت الرحمان ءَ اللہ بخت ءُ عمر بدیا۔ مرچی ہمائی ءِ بدولت ءَ مرچی دل اتکگ ءَ لاما بیتا۔ اور مانی نہ ترسی، ہچبر ما نہ ترسی۔ او مئے حق، مئے حقوق اگر کنگ نہ بیتا، نا ما وتی دھرنا بند کنی، نا ما وتی جگہ کوکارا بند کنی۔ اگر مولانا ہدایت الرحمان مارا اگر ما چوشیں کار نہ کن، ما سیدھی معافی روی بند کنی۔ ما ہچ بر نہ کشی۔ شما تیار سیدھی کوڑا بند کنی۔ گوارا بنندے، بنندے، مولانا کہتے تقریر کرنے، بنندے، بنندے گوارا۔ ادا بنندے، بنندے، وتی جاگہ پاد میاتے، بنندے۔ شما چاپا مولانا ہدایت الرحمان۔ کمو دیما کا گاڑی۔ الحمدللہ رب العالمین۔ خاموش بیتا، خاموش۔ کمو دیما بیانگا، دیما کا۔ کمو دیما کا۔ دیما کا، دیما۔ شما، شما ہرچی نشتہ بلے نشتہ۔ ہرچی نشتہ بلے نشتہ۔ دیما کشی، دیما گاڑیاں۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ منی عزیزیں غیرت مندیں گواراں و ماتاں، سجیناں پیسر ما شمئے غیرت مندیں مات و گوارانا سلام پیش کنیں کہ شمئے ہمت و جرات و کمو یک روچے صرف شمارا اطلاع رست، شما یک بلائیں تعدادے آ ہزارانی تعداد ءَ شما وتی براتانی واسطہ میدان ءَ در اتکے۔ شمے برات، شمے برات 15 روچے، شمے براتاں 15 روچے اودا دھرنا داتا۔ مرچی 15 روچے ما سڑکانی سرا ایں کہ مئے دریا تباہ کتا ظالماں۔ ہما ظالم کہ دریا ءَ مئے پت و پتاں، پت و پیرکاں ہمے دریا ءِ پشت ءَ مارا لاپ داتا، بلے دے ظالماں دریا تباہ کو، اے ظالماں دریا تباہ کو۔ ما نشتگیں مرچی روڈ ءِ سرا کہ آ ظالم کہ مرچی دریا تباہ کنگا، آیا مئے دریا ءَ چہ بکشے۔ شما تیار؟ شما شاہ تسلیم کنے؟ ہما بارڈر ءَ کہ بارڈر ءِ ذریعہ ءَ ایران ءَ چہ چیز کایا، سستا کایا مارا رسا، بلے ادے فوجی بھتہ زیرا، ادے فوجی بھتہ زیرا، پدا چیز مارا مہنگا رسا۔ ما ہمے نظام ءِ خلاف 15 روچے دھرنا داتا۔ شما گوار میں ہمراہ۔ ہمے چیک پوسٹ ءَ، فوجیانی چیک پوسٹ ءَ، مئے بھارت براتانی توہین کنا، مئے گوارانی توہین کنا، مئے کماشانی توہین کنا، شہرانی توکا نشتگا، ما ہمے چیک پوسٹانی خلاف 15 روچے نشتگا۔ شما اے مئے احتجاج ءِ ہمراہ۔ ہمے منشیات، ہمے نشہ، ہمے منشیات کہ مئے برات برباد کتنت، مئے پت ہمیشی شکاراں، مئے ماتانی لخت جگر ہمے منشیات شکاراں۔ پولیس کورے، فوج کورے کہ منشیات والے بلندی۔ ادا تریاک ءِ کاروبارے، ادا کرسٹل ءِ کاروبارے، ادا شراب ءِ کاروبار چلگا ایں۔ ادا مئے فوج و پولیس اے منشیات ءِ اڈہ ءَ نہ گندی۔ ما 15 روچے نشتگیں کہ اڈہ ءَ، اے منشیات ءِ نشہ ءِ اڈہ ءَ ختم بکنے۔ مئے گوارا شما مئے ہمراہ۔ اے شراب خانہ چلگایا، اے شراب خانہ آنی خلاف ما مرچی 15 روچے اودا چوک سرا نشتگیں۔ ما زاناں شمئے دعا، شما شپا مئے واسطہ دعا کنگائے، نمازانی توکا شما دعا کنگائے، قرآن تلاوت کنے، مئے واسطہ شما دعا کنگائے، روچ و شپ شما مئے واسطہ دعا کنگائے۔ مئے دلا نہ لوٹے کہ شمارا روڈ سرا بیارے۔ ما باز سوچے کہ شمارا ما نہ گوشے، بلے ظالماں مارا مجبور کو، اے ظالماں، اے قاتلاں مارا مجبور کو کہ گوار روڈ سرا بیایا، بلکہ شانی دلاں رحم رو۔ مئے ظالماں گوشاں، دریا ءَ چہ ٹرالر ءَ تاچین، بارڈر ءَ پچ کن، منشیات ءِ اڈہ ءَ ختم کن، شراب ءِ اڈہ ءَ ختم کن، پولیس ایکشن بدیری، فوج ایکشن بدیری۔ او بازیں مئے ماتانی لخت جگراں ایجنسی والانی کرایا، بازیں مئے ماتانی لخت جگراں ایجنسی والانی کرایا۔ اے ظالماں وتی قیدانی توکا کتگا۔ ما اے ظالمانا، اے ظالم و قاتلانا گوشاں مئے ماتانی لخت جگراں بیارے۔ مئے گوارانی براتاں بیارے، مئے ماتانی لخت جگراں بیارے۔ اے ظالماں، ما 15 روچے ہمے واسطہ اودا دھرنا دئیگائیں۔ شما گوار مئے ہمراہ۔ ما اگاں باندا چند روچ ءَ بعد پدا شمارا بگوشیں کہ اے گوادر ءِ گواراں، اے سر ءِ گواراں، اے ضلع ءِ گواراں، نی پدا درائے، شما درکائے۔ شما ڈول گوار بی۔ رکھنے والا لیڈر ہمارا، رہبر ہمارا، راہشون ہمارا، رہبر ہمارا، رہبر ہمارا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ منی گوارا، اے پیغامانی لوگ لوگ سر کنے، نی ظالماں گوں جنگے، نی ما ایمنیا نہ نندے، مئے برات بھی نہ نندا، مئے گوار بھی نہ نندا، مئے مات بھی نہ نندا، ما اے ظالمانا شکست دئے، ما اے ظالمانا ناکام ایں، اے ظالمانی مقدرہ شکست ایں۔ مئے دریائے توکا قاتل روا، مئے بارڈر پچ بی، شراب خانہ بند با، منشیات اڈہ بند با، مئے ماتانی لخت جگر واپس کایا۔ اے ایف سی ظلم ختم بی، اے فوج ظلم ختم بی، اے چیک پوسٹ ختم با، مئے براتانی تذلیل ختم بی، مئے گوارانی بے عزتیا کہ مئے چیک پوسٹانی سرا کنا، اے ختم بی۔ نی ما ظالماں آراما نیلے، ما نی ظالمانا آراما نیلے، ما نی قاتلانا آراما نیلے، ما نی ظالماں آراما نیلے۔ مئے اسپتال ءَ، مئے اسپتال ءِ توکا پیناڈول نہ رسی۔ ہمے ترقی یافتہ گوادر، مئے اسپتال ءَ پیناڈول نے، بلے کرسٹل و شیشہ رسی۔ اے ترقی یافتہ گوادر، نام نہادیں ترقی۔ گوشاں مستقبل سنگاپور ءِ، مستقبل دبئی ءِ، ادا اسپتال ءَ پیناڈول نے، بلے کرسٹل ءَ۔ اے ترقی ءَ وتی ظالم ءِ سرا بجنے۔ انشاءاللہ شما یک بلائیں تعدادے ءَ مرچی دنیا ءَ را پیش داشت، پورے دنیا ءَ را پیش داشت کہ بیائے گوادر ءِ مکران ءِ مردم ادے چکا ریلی ءَ کشت، شمئے براتاں کپن گورا کو ریلی ءَ کشت، مرچی شما در اتکگے، انشاءاللہ اے ظالمانی خلاف مئے احتجاج جاری ایں۔ ما وتی ہما گوادر ءِ گوار، ملا بند و شادو بند ءِ، گزروان و بلوچ واڑ ءِ، ملا بند ءِ گواران ءَ بھی سلام کناں۔ 15 روچ ما نشتگیں، مئے واسطہ نگن راہ دئیگایا، شام راہ دئیگایا، نگن راہ دئیگایا، چاہ راہ دئیگایا، ما آیانا سلام پیش کناں۔ چوشیں گوار مارا بہ بی، چوشیں غیرت مندیں گوار اگاں مئے ہمراہ، مارا کس شکست دات نہ کن، مارا کس ناکام کت نہ کن، مارا کس شکست دات نہ کن۔ ما شمارا وعدہ کناں شمے گوما، انشاءاللہ چند روچ بعد مئے خوشخبری ئیگا، وقتے کہ مئے دریا دز نہ روا، مئے دھرنا و احتجاج جاری ایں۔ منشیات اڈہ ختم نہ با، مئے احتجاج جاری ایں۔ مئے بارڈر پچ نہ بی، مئے احتجاج جاری ایں۔ شراب خانہ بند نہ با، مئے احتجاج جاری ایں۔ انشاءاللہ ہمے چیک پوسٹ کہ ہمے ذلت ءِ واسطہ بنائینگ بیتگا، اے ختم نہ با، مئے احتجاج جاری ایں۔ شما ہما ڈولا کہ مئے واسطہ دعا کنگا ئے، منی گوارا، منی ماتا، وتی لوگانی تہا دعا کنے، وتی براتانی واسطہ دعا کنے، وتی براتانی واسطہ دعا کنے، وتی براتانی واسطہ دعا کنے، نمازانی تہا قرآن وانے، دعا کنے، انشاءاللہ شمے دعایاں گوں، شمے دعایاں گوں، شمے تعاونا گوں، شمے دعا و ہمراہداریا ما اللہ پاکا گواہ کناں کہ عنقریب ظالم دریا توکا غرق بئیگایا۔ عنقریب اے ظالم دریا تہا غرق بئیگایا۔ اے ظالم ظالماں گوادرا چہ تاچینے، اے ظالماں گوادرا چہ تاچینے، اے ظالماں دریا توکا گرک کنے۔ شمے دعایاں گوں، ماتانی دعایاں گوں، گوارانی دعایاں گوں، بابا ماتانی دعایاں گوں۔ شما دعا کنگا ئے؟ شما لوگا دعا کنگا ئے؟ وتی براتانی واسطہ دعا کنگا ئے؟ شما پدا ما شمارا برات بگوشاں کہ کر و کور گنگے حکومت، بے حسے و درندہ حکومت، ایشی خلاف چک بھی درائے، مات بھی درائے، برات بھی درائے، مزدور بھی درائے، مزدور بھی درائے، استاد بھی درائے، کسان بھی درائے، مزن بھی درائے۔ شما درائگا تیار ئے؟ پہ فوج والا، ایجنسی والا، تم کہتے ہو 60 لوگ ہیں، روزانہ اپنے باسوں کو رپورٹ دیتے ہو، روزانہ اپنے فرعونوں کو جو اوپر بیٹھے ہیں، ان کو رپورٹ دیتے ہو، 60 لوگ ہیں۔ یہ گنو میری بھائی بہنیں، کتنے؟ 60 لوگ ہیں۔ یہ 60 لوگ ہیں۔ یہ صرف میری بہنیں، میرے بچوں نے بھی ریلی نکالی، میرے بھائیوں نے کفن پوش ریلی نکالی، اور مزید احتجاج اور جنگ جاری ہے۔ تمہارا سانس بند کریں گے، سانس۔ انشاءاللہ مرچی صرف کمو زی شمارا ما اطلاع داتا، زی ما وتی صرف گوار اطلاع داتگا۔ صرف یک روچ شمارا ما داتا کہ بیائے، اے ما یک روچی تیاری ہے۔ اگاں ما ہفتگے و 10 روچ تیاری بکنے، اے گوادر ظالما، شمارا گوادر نندگا جاگہ نبی۔ ایجنسی والوں، فوج والوں، تم نے ہمارے اسکولوں پہ جو قبضہ کیا ہے، ہمارے ہاسپٹل پہ جو قبضہ کیا ہے، جبریکانی ہو یا دوسرے ہمارے جگہ ہو، فوری طور پر ہمارے جگہ، پبلک کی جگہ خالی کرو۔ آخر ءَ من پدا وتی گوارانی، شمئے سجینانی منت واراں، وتی براتانا شما عزت دات، شما وتی براتانا عزت دات، مئے سر فخر ءَ بلند کو، مئے احتجاج انگا جاری ہے، مئے دھرنا انگا جاری ہے، مئے دھرنا انشاءاللہ پاد نئے، ما پدا چمک واپس لوگا نہ رے، جب تک مئے مطالبات پورا نہ با۔ جب تک مئے چارٹر آف ڈیمانڈ پورا نہ بی، جب تک اے ظالمانی کرا وتی مطالبات نہ منوائنے، ما لوگا نہ رے۔ شما مئے واسطہ دعا کنے۔ انشاءاللہ انی ما کہ ادا احتجاج کنگا ایں، پسنی ءِ گوار بھی در اتکگاں پسنی ءَ، اورماڑہ ءِ گوار بھی در اتکگاں اورماڑہ ءَ، جیونی ءِ گوار و مشکان بھی ہمدایا، سربندر بھی ہمدایا۔ انشاءاللہ مئے احتجاج جاری ہے و احتجاج ءِ سلسلہ جاری ہے۔ شمارا پدا ما چاراں اے کر و کور حکمران، اے درندہ صفت حکمران، اے جانور صفت حکمران، اے سخت دل حکمران، اے کور حکمران، اے کر حکمران، انشاءاللہ اشانی گریبانا گرے، گوادر ءِ سڑکانی سرا اشانا سرینے اور اشانا سمجھارینے۔ آخرا ما نعرہ جناں، اللہ ءِ مزنی ءَ بیان کنے، اللہ پاک ءِ مزنی ءَ بیان کنے، پدا شمارا اجازت دے، آرام ءِ گوما، آرام ءِ گوما لوگا برے، پہ سلامتی لوگا برے۔ یکے دومی ءَ را تکلیف مہ بی، آرام ءِ سرا لوگا برے۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! او ایکسپریس وے آ کہ روڈے، اے نقصانی یک روڈے بنگئے، نقصانی۔ ہمودا نقصانی کرا رو۔ شما بنندے گوارے، بنندے، ختم نہیں۔ ختم نہیں، شما نی لگو ما گپا سیرا۔ گڑا بنندے۔ اب بنندے۔ بنندے۔ بنندے، بنندے۔ خاموش، خاموش، ماشاءاللہ۔ انی 60 والا، 60 والا ویڈیو کنگا، 60 والا۔ او 60 والو، 60 والو ویڈیو کرو، 60 والو۔ یہاں کے بعد دوبارہ میں دھرنے پہ جاؤں گا، وہاں بھی آ جاؤ، 60 کا ویڈیو کرو۔ ایکسپریس وے، ایکسپریس وے کے متاثرین، بعد میں غریبیں گوار، آیانی نام لکھگ نہ بیتا۔ ما کمشنر ڈی سی آنی کرا شتگیں، یک نقصیں ڈی سی استا، آ خدایا زیبو۔ نوکیں ڈی سی چاراں کائگا ایں، اشی کرا شمئے حقا، ما غریبانی حقا گریں دئیں۔ اگاں اے ڈی سی ءَ بھی حقا نہ داتا، اشیا بھی نہ دئیں۔ تقریر کنے؟ مئے یک جنکوے، مئے یک گوارے جنکو چکے تقریر کا پدا ختم کنے۔ آج کا یہ اجتماع ان کے خلاف جو سیکورٹی کے نام پر ہمارے عزت نفس کو مجروح کر رہے ہیں۔ آج کا یہ اجتماع مکران کے بارڈرز میں انسانی تذلیل، ٹوکن سسٹم کے خلاف، جہاں پر ہمارے بھائی بزرگ جو دو وقت کی روٹی کے لیے روزگار کرنے جاتے ہیں۔ بلے چاروکاں، انچو شما چارگے کہ ادا اے دھرنا آخری کہ آ وتی مطالبہ کا، زالبول ادا وتی مطالبات پیش کنگا، بچار تاں پر تشدد کیا جاتا ہے تو کبھی حبس بے جا میں رکھا جاتا ہے۔ آج کا یہ اجتماع ٹرالر مافیا کے خلاف جو سمندری حدود کے خلاف ورزی کرتے ہوئے سمندر نسل کشی پر تلے ہیں۔ انہی خیالات کے اظہار کے لیے میں نفیسہ رشید کو بلانا چاہتی ہوں جو اپنے خیالات کا اظہار کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش السلام علیکم۔ میں نفیسہ عبدالرشید گوادر سے۔ آج ہمارا یہاں پر اکٹھا ہونے کا مقصد بس ہے کہ یہاں پر ہر طبقے کی خواتین آج موجود ہیں۔ ہم ریاست کو بتانے یہاں آئے ہیں کہ مولانا ہدایت الرحمان ایک فرد نہیں، وہ گوادر کی آواز ہے، مکران میں رہنے والے مظلوم عوام کی آواز ہے۔ دیتا، اب ظلم کی انتہا ہے، اب ہمارے پاس کوئی راستہ تم لوگوں نے نہیں چھوڑا ہے۔ ہم بھوکے، ہم بے روزگار، نہ بجلی، نہ پانی، نہ اسپتال، نہ اسکول، ہم صبر کر کے دیکھ چکے ہیں۔ ہم اپنے کرپٹ لیڈروں کے وعدوں پر اعتبار کر کے دیکھ چکے ہیں۔ اب بس، اب بس، اب یہ اپنا حق لیں گے یا اپنی جان دیں گے، ذلت نہیں سہیں گے۔ ذلت نہیں اب میرے بھائیوں کی، ذلت نہیں اب میرے بھائیوں کی، تذلیل نہیں اب میرے بھائیوں کی۔ تو اپنی طاقت دکھا چکا ہے، اب وقت ہے ہم اپنی طاقت تم کو دکھائیں۔ مجھے افسوس چند بے ضمیر لیڈروں پر ہو رہا ہے جو آج بھی اس تحریک کا حصہ نہیں ہے۔ شاید اس تحریک میں ان ضمیر فروش لیڈروں کا ساتھ میرے اللہ پاک کو بھی گوارا نہیں، کیونکہ یہ حق کی تحریک ہے، یہ سچ کی تحریک ہے۔ ہم نکلے ہیں آج ان اداروں اور کرپٹ لیڈروں کو منہ توڑ جواب دینے کے لیے۔ دیکھ، مولانا سے ہمارا وعدہ ہے، اس کی بہنوں کا وعدہ ہے، مولانا آپ کی بہنیں اس تحریک میں آپ کے ساتھ ہیں۔ وعدہ ہے ہمارا، جان بھی جائے تو جائے، پر اپنے ضمیر پر اپنا حق لے کر رہیں گے۔ واجہ کودا بابا گناتے گپ جنگ لوٹاں، ما کمو انگلش کنگ لوٹیں، چیا مئے واجہ بلوچی نہ سمجھی۔ And at last, I would like to point out the disappointing and disrespectful words of Mr. Koda Babar. He started that now I would like to speak on Baluchi because Baloch people can't understand English and Urdu. Then where have you been? Then where have you learned it? Then where have you learned that from? You all are descents and roots from Makran. You have disrespected our nation and with your pathetic words. Who has accounted you to this position, we Baloch? And for what chilling in Islamabad in your AC room? Let me tell you, Mr. Koda Babar, let me tell you that we Baloch are not brainless and illiterate as you think. We know our rights, we know what we need to fight for. We don't think of you as anything else but a corrupt person before using their type of words for our nation. Think 100 times that what you are saying for Baloch nation. It is an era of your so-called era. This nation has awakened. We are willing to do whatever it takes to get our rights. Thank you. آخر میں اس شعر کے ساتھ اپنے جذبات اور تقریر کا اختتام کرنا چاہتی ہوں۔ دیپ جس کا محلات ہی میں جلے، چند لوگوں کی خوشیوں کو لے کر چلے، وہ جو سائے میں ہر مصلحت کے پلے، ایسے دستور کو، صبح بے نور کو، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ میں بھی منصور ہوں، کہہ دو اغیار سے، کرائیں۔ کم دیر بیٹا۔ سائیڈ بیتا، سائیڈ بیتا۔ مولانا بس کانی نا۔ نی ما دعوت دیاں زینب اللہ بخش ءَ کہ بہ وتی تقریر ءَ بکن۔ کرسی کجے، کرسی ہمیں بیارے نا، کجا جو۔ نحمده ونصلي على رسوله الكريم. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. گوادر شہر کے غیرت و ناموس کے حامیوں، آج کا یہ پرہجوم ریلی، ماؤں، بہنوں، بیٹیوں کا اس طرح سڑکوں پر نکل کر اپنے حق کے لیے آواز اٹھانا، وہ بھی ایک بلوچ معاشرے میں ایک بہت بڑی بات ہے۔ اور اسمبلیوں میں بیٹھے نام نہاد عوام کے نمائندوں کی بے بسی اور لاچاری کا کھلا ثبوت ہے۔ یہی عوامی نمائندگان، یہی عوامی نمائندگان کچھ وقت پہلے ہمارے پاس آ کر کس طرح سے ایک نہایت عاجزانہ طریقے سے ووٹ کی بھیک مانگ رہے تھے، آج وہ نمائندگان کہاں ہیں؟ وہ ہمیں یہ یقین دہانی کر رہے تھے کہ آپ کے مسائل حل ہوں گے، لیکن ہمیشہ کی طرح اس بار بھی عوام کو بیوقوف بنا کر کرسی پر بیٹھ تو گئے ہیں، کرسی پر بیٹھ تو گئے ہیں، لیکن عوام کے مسائل تو ایک طرف، ہمدردی کے لیے کچھ جملے تو بول دیتے۔ جیسا کہ آپ سب کو معلوم ہے، ہمارے دلفریب لیڈر، غریب عوام کا سچے دل سے مونس و غمخوار مولانا ہدایت الرحمان کی قیادت میں 15 دنوں سے دھرنا دے کر، روز حکومت وقت سے چھین چھین کر اپنے بیانات قرآن درس کی طرح بتا رہے ہیں۔ اور جس طرح سے مولانا اور اس کے رفقا اسمبلیوں میں بیٹھے گونگے اور بہرے عوامی نمائندگان سے گوادر کے مسائل حل کرنے کے بارے میں بتا رہے ہیں۔ اتنے دنوں پر، اتنے دن گزر گئے، اگر کوئی کافر ہوتا تو وہ مسلمان ہو جاتا، لیکن افسوس، صد افسوس، کہنے کو مجھے لفظ نہیں مل رہے۔ آج ہمیں وہ مسائل درپیش ہیں جس سے زندگی کا سارا نظام مفلوج ہو کر رہ گیا ہے۔ نہ تعلیم کا سسٹم ہے، نہ علاج کے لیے اسپتال ہمیں دیے جاتے ہیں، نہ غریب لوگوں کے لیے بجلی کا بندوبست ہے۔ ایوانوں میں بیٹھے وزراء کے کان میں جوں تک نہیں رینگی۔ حکمرانوں کی پالیسیوں اور بلوچستان سے سوتیلے سلوک نے ساحل بلوچ پر بسنے والوں کی سانسیں تک گروی رکھی ہوئی ہے۔ ساحل گوادر کو پرانے زمانے میں گنج گوادر اس لیے کہا جاتا تھا کہ بلوچستان بالخصوص مکران کے باقی علاقوں کی نسبت یہاں لوگوں کا گزر بسر بہت ہی کم مشقت میں ہو جاتا تھا، لیکن آج یہاں بسنے والے شعبہ زندگی سے، ہر شعبہ زندگی سے تعلق رکھنے والے مسائلوں میں جی، یہی کہا جاتا تھا ہمیں کہ سی پیک آئے گا، گوادر ڈیولپمنٹ ہوگی، یونیورسٹیاں بنیں گی، ہاسپٹل ہوگا، ہمارے ماہی گیروں کے لیے صحیح سہولیات فراہم کی جائے گی۔ کم ہو، اس سائیڈ کم۔ لیکن کہ اپنے ہی شہر میں میں پانچ پانچ مرتبہ اپنی شناخت کرنے کے لیے سی این آئی سے نکالا۔ جی باجی، اے دھرنے بارے تو چیز ہے؟ اے دھرنا استی درتکا مولانا ہدایت الرحمان سربراہی ءَ، مولانا ہدایت الرحمان ءَ دھرنا کشتا۔ اے منشیات جو مئے کرا سیل بیگ ءَ، مئے نسل برباد بیگ ءَ، ہمشی واسطہ اور ٹرالر مافیا ختم کنگے واسطہ۔ گوادر ءِ توکا، بلوچستان ءِ توکا 19% آبادی استیں کہ مید ایں۔ ما مید ءَ جو دریا ءَ روا کاروبار کناں، ہمشی چہ وتی لاپ ءَ کمائیناں۔ مارا نوکری دیگ نبی، پاکستان ءِ نوکری بلوچستان ءِ ہچ مردم ءَ دیگ نبی۔ چرے تو وتی سرکاری نوکری ءَ نہ دے، ما سر گوستگیں۔ بلے ہمے جو ما وت وتی کاروبار ءَ کنگے، جو بارڈر ءَ چی آرگ بے با، ہمے ٹوکن سسٹم ءَ بند کن اور ہمے جو ٹرالر مافیا ءَ ہمے پورے دریا برباد کوتا، مئے مچھلیانی نسل کشی کوتا، ای بند کنگ بی بی۔ مئے درست مطلب جو مین ہے ہمشیں تو ایشی پشت ہمشیں۔ آج حکام بالا، حکام بالا کی نیند حرام ہے۔ جن افراد کو ہر طرح عوام کے فائدے سمجھتے ہیں، جن عوام لالا اسماعیل شو، مولانا صاحب رسول اللہ۔ شوق، شوق۔ ہاں؟ دھرنے والے ہو؟ دھرنے چیئے تو مطلب شریک بیتگے۔ ما اتکگیں ادا، السلام علیکم۔ ما اتکگیں ادا مولانا دھرنے شریک بیتگیں۔ ما گوشیں کہ مولانا اتکا مئے دھرنے شریک بیتا، ما مولانا دھرنے شریک بیتگیں۔ اے سجیں عوام اتکگاں مولانا ءِ گوشگ ءَ گونا۔ مولانا اللہ کامیاب بکنتیں، اللہ مولانا ءَ عمر و جان بدنتیں۔ ما مولانا ءِ ساتھ ایں، ہر قدم قدم، ہر جاگہ ما مولانا ءِ ساتھ ایں۔ مولانا ہدایت الرحمان زندہ باد۔ جی بیٹا۔ وت قبضہ کمو۔ کیا وت قبضہ؟ بلے یا چکا گرا، آخری وڑا ختم ہے کنا نا۔ قبضہ مائی پٹا۔ ارے آسڑ منا ہما سوارے یا کوشو۔ جنازہ تو نہیں ہے، یہ کچھ بھی ہے، کچھ کر نہیں سکتا تو یا، شاید کمو سیٹنگ کا۔ اچھا۔ اس کے شانہ بشانہ مطالبوں کے خلاف جنگ میں کسی بھی قربانی سے دریغ نہیں کریں گے۔ جی گلیں چاروکاں، انچو شما چارگ ءَ کہ جنینانی بلاہیں مچی ءَ، زالبولانی ریلی ءَ کہ گوادر ءِ تہا درتکا، اے تاریخ ءِ تہا سجن چی مستریں ریلی ءَ کہ ادا میرین ڈرائیو ءَ شروع بیتا، ہتکا ادا جی ڈی اے کرا، او ادا تقریر کنگ ءَ، ادا دھرنا دیگ ءَ، احتجاج ریکارڈ کنگ ءَ۔ ما کوشش کنگ ءَ کہ یک یکا ہما زالبول کہ ادا دھرنے ہتکگاں، آیانی حال و لیکہ ہم شمئے دیما پیش بکنیں او مئے ہمراہداری بکنیں۔ یک یکا ہر کسے کہ گپ جنگ لوٹی، ما آیانی گپاں شمئے دیما کاریں۔ یا، یا، کوش ہے، یا، یا، یا۔ ہاں؟ یا، یا، میں جی ڈی اے۔ تو وتی شرک کمو منا کمو جمیلہ گپا فرما۔ ہاں، وہ دیکھو، شاہدہ جی۔ ایک گاڑی سی تو بس۔ گپا فرما۔ جی، گلیں چاروکاں، مئے یک سینئریں سنگتے جمیل بلوچ کہ اے دھرنے تہا شامل ایں، ما آئی ءَ چہ جست کنیں۔ مئے گوادر پوسٹ ڈائریکٹر نیوز ایں ہم، جمیل بلوچ، آئی ءَ چہ جست کنیں اے دھرنے بابت ءَ۔ جی جمیل بلوچ، تو اے دھرنے بابت ءَ چی گوشئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یقیناً اے دھرنا کہ 15می روچ ءَ مرچی جاری ہے، مولانا ہدایت الرحمن صاحب سربراہی ءَ، اور مرچی کہ اے کہ روانک کہ کشگ بیتا، اور پورے دنیا ءَ دیتا کہ ہزارانی تعداد ءَ استیں مردم و خواتین اتکاں، یعنی تہا مئے زالبولیں استیں، مات، گوار، چک استیں اتکاں، آیاں شرکت کتا۔ اور اے دھرنا استیں ہما حقانی بارے استیں، اے روانک اور استیں دھرنا دیگ بیگیں کہ ایشانی ہما کہ 13، 14 پوائنٹ کہ ہستاں، کس حکمران، ہچ وڑیں ادارہ، ہچ وڑیں سیاسی پارٹی، ہچ وڑیں ہستیں مہلوک، کس نہ گوشی کہ اے ہستیں ہراباں، کس اے نہ گوشی کہ ہستیں اے مولانا ذاتی ہستیں مفاد واسطہ ہستیں آ وتی چیاں کنگے، بلکہ اے ہستیں لس مہلوک واسطہ اے ہستیں نکات آئی ءَ زرتگاں اور دیما آئیگیں۔ یقیناً مولانا صاحب پورے ماہیگیر، پورے ضلع گوادر اور بلکہ پورے مکران ہستیں مردم اے ہستیں دھرنا توکا شامل بیگاں۔ اگاں حکمراناں جلدی ہستیں، جلد از جلد ہستیں اے پوائنٹ ہستیں نہ گپتاں و ایشانی سرا ہستیں عمل نہ کت تو آ روچ دیر نیاں کہ ادا ہستیں لاپتہ افرادانی بھی کیمپ لگی، ادا ہستیں پورے بلوچستان ءَ ہستیں ہمیچو کہ ہستیں مظلوم ہستاں، آ درا ڈائیورٹ میں ہستیں، آ کایاں اے دھرنے ءَ وتی دھرنا کناں۔ گڑا اے دھرنا ہستیں انی 15 روچے گیں اور مولانا گوشگیں کہ ہستیں 127 روچ ہستیں ما عمران خان ءِ دھرنے ءَ ہما ریکارڈ ءَ پروشاں۔ تو من گوشاں کہ آ ریکارڈ ءَ بھی ریکارڈ پروشی اور اے انچیں یک ریکارڈے ایر کنگ بی کہ آئی ءَ ہستیں پروشت ہم کس نہ کن، پرچا مولانا پرامن نشتا اور مرچیگی ما خواتین ءَ کہ ہستیں توکا ما گندیں آ جذبہ آں، آ شعور آں، ہستیں ہما چیاں کہ آ مولانا صاحب ہستیں ایشاں گوشگیں کہ جی شما بنندے، ہزارانی خاتون ہستیں یکیں آوازا ننداں اور مولانا صاحب گوشی کہ بروے آ رواں، گپ بجنے، گپ بجنے، نعرہ بجنے، نعرہ بجنے۔ تو یک منظمیں اندازے ہستیں مرچی روانک اتکا اور انگت تک جاری ایں۔ ادا لس مہلوک زالبول اسپیشلی اتکاں وتی ہما مات و ہما وتی براتانی، ہما ہستیں پتانی ہستیں آواز بنتگاں، آیانی بارے ہستیں ہما گپاں جنگاں۔ تو من گوشاں کہ وزیر اعلیٰ بلوچستان یا وزیر ہستیں داخلہ بلوچستان یا کہ گورنر بلوچستان یا حکومت پاکستان ہستیں داخلہ، وزیر داخلہ، آ خدا را بیتیں اور ہستیں اے حل طلبیں ہستیں چیاں، مسئلہ ہستیں حل بکاں، یک پیش رفت، یک قدمی بزیری اور مولانا صرف گوشی کہ عملی اقدام بہ بی اور آ ہستیں حکمران ادا لوٹگا نے، آ گوشگیں کہ ہستیں منی ما کہ ڈیمانڈ کہ ما داتگاں، چار ڈیمانڈ آں، آیانی سر ہستیں عمل کنگ بہ بی اور ہستیں انشاءاللہ دھرنا ہستیں ختم کنگ بیت۔ ما ہمے امید کناں سرکار ءَ چی، گورنمنٹ آف بلوچستان ءَ چی، گورنمنٹ آف پاکستان ءَ چی کہ ایشی ءَ لائٹ مزیرے، ایشی ءَ سنجیدگی سرا اے ہستیں احتجاج بزیرے، اے ملک ءِ واسطہ، اے قوم ءِ واسطہ، اے لس مہلوک ءِ واسطہ، بلوچ ماہیگیرانی واسطہ، تو یقیناً آیانی واسطہ یک بہترین یک قدمے چست کناں۔ تو ما ہمے گوشاں کہ ہستیں امید کناں کہ سرکار ہستیں وتی بر وقت ہستیں ایشی ءَ چیز زیر کنت۔ جی شکریہ۔ نوں ما یک انچیں گوادر پورٹ ءِ یک سربراہ یعنی سی ای او کہ آ بھی مئے گوں ہواریں، ما آئی ءِ ہیال ءُ لیکہ شما دیما پیش کنیں کہ آ اے دھرنے بابت ءَ چی گوشی۔ جی سر جی بھائی، تو اے دھرنے بابت ءَ چی گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دھرنا مروچی کہ مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ گوادر ءَ دیگ بیگ ءِ 15می روچ انت، مرچی دھرنا ءِ زیکی مولانا ءَ اعلان کتا بیت۔